بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى سانىدا ھەسەتخورلۇق ۋە ئۇنىڭدىن ساقلىنىش چارىلىرى دېگەن تېمىدا توختىلىمىز. مەن پروگرامما رىياسەتچىسى ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭكى بۈگۈنكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراجىم بولىدۇ. قاراجىم، پروگراممىمىز ئۈچۈن قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەلگەنلىكى ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، سىلەرگىمۇ رەھمەت. ھەقىقەتەن بۇ ھەسەتخورلۇق بىر يامان ئىجتىمائىي ئىللەت ۋە ئېغىر بىر كېسەل. بۇنى بىر ئۆزىمىزگە ۋە ئەتراپتىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزغا پايدىسى بولۇشى ئۈچۈن، شۇنى ئۈمىد قىلىپ بۇ پروگراممىنى قىلىپ ئولتۇرۇپتىمىز. ئەمدى بۇ سۆھبىتىمىزنى مۇشۇ ھەسەتنىڭكى، ھەسەت دېگەن نېمە؟ ھەسەتنىڭ بىر شەرئىي ۋە ئۆرپىي چۈشەنچىلىرىنى ئىزاھلاشتىن باشلىغان بولساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمدى ھەسەت دېگەن، ئەسلى ھەسەتنىڭكى تەرىپى باشقىلارنىڭ ئىلكىدىكى نەرسىنى، شۇنىڭ يوق بولاپ كېتىشىنى ئارزۇ قىلىش. ئەمدى بۇ سۆكۈلگەن ھەسەت ماۋۇ. ئەمدى ھەسەت ئۈچ تۈرلۈك بولىدىكەن. بىرى ئىجابىي ھەسەت. ئەمدى ئۇنى ئەرەبچىدە غىبتە دەيمىز، ئۇيغۇرچىدا قىزىقىش دېسەك بولىدۇ ئەمدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بارغۇ، شۇ، لا ھەسەدە ئىللا فى ئىسنەين دەپ. ھەسەت پەقەت ئىككى نەرسىدىغىنا بولىدۇ. بىرى، بىر ئادەمگە ئاللا تائالا قۇرئان مۇھەببىتىنى بېرىپتۇ، قۇرئان ئوقۇش نېمىسىنى بېرىپتۇ، كېچە-كۈندۈز قۇرئان ئوقۇيدۇ. بىرسىگە ئاللا پۇل-مال بېرىپتۇ، كېچە-كۈندۈز ئاللانىڭ يولىدا نەپەقە قىلىدۇ. مۇشۇنداق ئادەمگە ھەسەت قىلسا بولىدۇ دەيدۇ. يەنى مۇنداق ئادەمگە قىزىقسا بولىدۇ دەيدۇ. بۇ ئىجابىي ھەسەت ئەمدى. ئەمدى سەلبىي ھەسەت، ئۇنىڭ ئىلكىدىكى نەرسە ئۇنىڭدا بولماي ماندا بولسىكەن دېگەن گەپتە ئەمدى. مەندە بولسا، يوق بولاپ كېتىپ. ئۇنىڭدا ياق، ئۇنىڭدا بولماي، مەندە بولسىچۇ، ئۇنىڭدا يوق بولاپ كېتىپ، مەندە بولسىچۇ دەيدۇ ئەمدى. ئىككىلىسىنى بىللە تەلەپ قىلساق مەيلىغۇ، ئۇنىڭدىمۇ بولسا، ماڭىمۇ بولسۇن دەيدۇ. بىز بۇ ئىجابىي ھەسەت، بىزدە شۇنداق ئارزۇ قىلىش كېرەك. مەسىلەن، پالانى ياخشى ئىش قىپتۇ، مەنمۇ شۇنداق ياخشى ئىش قىلسامچۇ، پالانىنىڭ مال-دۇنيا ئادەم پۇل تېپىپتۇ، مەنمۇ تاپاي، تامام، ئۇ نېمە يوق. ئەمما ئانىڭ يوق بولاپ كېتىپ، مەندە بولسۇن دېيىش، ما ھەسەتنىڭكى خەتەرلىك. ئۇنىڭدىنمۇ بىخەتەرلىكسى ئەمدى. ئۇيغۇرچە ھەسەت دەپ قويىدىكەن. مەندە بولمىغانكى ئۇنىڭدىن بولمىسۇن. مەندە بولمىغانكى ئۇنىڭدىن بولمىسۇن. بۇ ھەسەت دېگەن بۇنداق ناھايىتى ئېغىر بىر ئىجتىمائىي كېسەل ۋە ئىنساننىڭكى پسىخىكىسىنىڭكى ناچارلىقىدىن، ئەخلاقىنىڭ ناچارلىقىدىن، ئىچكى دۇنياسىنىڭ بۇزۇقلۇقىدىن دېرەك بېرىدىغان مۇنداق بىر پسىخىكىي كېسەل، روھىي ھالەت، كېسەللىك بىر ھالەت ئىكەن بۇ. نۇرغۇن ئادەم ئۇنى ھېس قىلمايدۇ. مەسىلەن، بۇ ھەسەتخور بەزى ۋاقىتتا ئۆزى زىيان تارتسىمۇ، ئۆزى زىيان تارتسىمۇ، ئاشۇ باشقىلارنىڭ قولىدىكى نەرسە يوق بولاپ كەتسە دەپ شۇنىڭغا كۈچەيدىكەن. ئۆزى زىيان تارتىش بەدىلىگە بولسۇن. مەسىلەن، مۇنداق بىر رىۋايەت بار. بىر پادىشاھنىڭ ئىككى ۋەزىرى باركەن. بۇ ئىككى ۋەزىر دائىم بىرسى بىرسىگە چىقىشالمايدىكەن. پادىشاھقا دائىم ما ۋەزىر شىكايەت قىلىپ كېتىپ ئانىڭدىن، ئاۋۇ ماندىن شىكايەت قىلىپ كەتكەن. بىر كۈنى كېلىپ پادىشاھ ئىككىسىنى مەن ياخشىلاپ قوياي دەپ ئولتۇرۇپ، ئەمدى سىلەر ئۆزەڭلارگە نېمە تەلەپ قىلساڭلار، ئاشۇنىڭ ئىككى ھەسسىسىنى ما قارشىڭلاردىكى دوستۇڭلارغا بېرىمەن دەيدىكەن-دە. دېگەندىكىن بۇنداق بىرىنچى ۋەزىر تۇرۇپ كېتىپ، پادىشاھىم، مېنىڭ بىر كۆزۈمنى قويۇۋاتسىلا دەپتۇ. مېنىڭ بىر كۆزۈمنى قويۇۋاتسىلا، ئانىڭ ئىككى كۆزىنى قويماقچى يا. مېنىڭ بىر كۆزۈم يوق بولاپ كەتسە مەيلى، ئانىڭ ئىككى كۆزى يوق بولسۇن دەپ شۇ ھالەتكە يېتىدىكەن ئەمدى. ئاشۇنداق بىر ئېغىر نەرسىچە ئەمدى. بۇ ھەسەتنىڭ زىيىنى ئىنتايىن جىق، نېمە، ئېغىر. مەسىلەن، بىز قۇرئان كەرىمدىن ئوقۇساق، ئىبلىسنىڭ، ئىبلىس بولاپ، ئاللانىڭ رەھمىتىدىن قوغلىنىشىغا سەۋەب بولغان جەننەتتىن چۈشۈشىگە، تا قىيامەتكىچە ئاللانىڭكى ۋە ئىنسانلارنىڭكى غەزىپىگە، نەپرىتىگە ئۇچراشقا سەۋەب بولغان نەرسىمۇ ھەسەت، مەسىلەن، ئەمدى. ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا يارىتىپ، پۈتۈن پەرىشتىلەرنى بۇنىڭغا سەجدە قىلىڭلار دېسە، ھەممىسى سەجدە قىلسا، بۇ ئىبلىس كېلىپ، يا بۇ ئادەم دېگەننى سەن توپىدىن ياراتقان تۇرساڭ، مېنى ئوتتىن ياراتقان تۇرساڭ، مەن قانداق ئۇنىڭغا سەجدە قىلىمەن دەپ ھەسەت قىلىپ، ئاللا تائالانىڭ ئەمرىگە خىلاپلىق قىلدى-دە. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، يەر يۈزىدىكى بىرىنچى قاتىللىق جىنايىتىمۇ ھەسەتتىن بولغان. ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئوغۇللىرىدىن ھابىل بىلەن قابىل، بۇنىڭ ھېكايىسى مەشھۇر ئەينە، قۇرئان كەرىمدە بايان قىلىنغانلىق بۇما. ئىككىسى ئاللا تائالانىڭ يولىدا قۇربانلىق قىلىدىكەن. ئۇ چاغدىكى ئاللانىڭ يولىدا ئاتاپ قىلغان قۇربانلىق، ئاللانىڭ يولىدا ئاتاپ قىلغان سەدىقە، نەپەقە، مۇشۇنداق نەرسىنى قاپ قويسا بىر يەرگە، قوبۇل بولغان بولسا، بىر ئوت كېلىپ كۆيدۈرۈۋاتىدىكەن. شۇنىڭدىن بىلىدىكەن قوبۇل بولاپتۇ دەپ. ئىككىيلەن قىلىدىكەن، مەسىلەن، ئاۋۇ ھابىل ناھايىتى ياخشى بىر قوينى، ناھايىتى ئوبدان بىر قوينى قۇربانلىق قىلىدىكەن ئاللا يولىدا. ئۇنى ئاشۇنداق بوزلاپ، ئەمدى تاشلاپ قويىدىكەن بۇ يەرگە. تاشلاپ قويغاندىن كېيىن ئوت كېلىپ، ئۇنى كۆيدۈرۈۋەتكەن، كۆيدۈرۈۋەتكەن، ھە، مېنىڭ قوبۇل بولاپتۇ دەپ خوش بولىدىكەن. قابىل ئۇ زىرائەتچى ئىكەن، ماۋۇ مال باقىدىغانكەن ھابىل. ئاۋۇ زىرائەتچى بىلەن نېمە قىلىدىكەن؟ ئاشلىقلىرىنىڭ ناھايىتى ناچارلىرىنى ئەكېلىپ قاپ قويىدىكەن، ئۇنى ئوتمۇ كېلىپ كۆيدۈرۈۋەتمەيدۇ. كۆيدۈرۈۋەتمىگەندىن كېيىن، بىكار كېلىپ بۇ قابىل ھابىلنى، مەن سېنى ئۆلتۈرىمەن، سېنىڭكى قوبۇل قىلىنمىدى، مېنىڭكى قوبۇل، سېنىڭكى قوبۇل قىلىندى، مېنىڭ قوبۇل قىلىنمىدى دەپ ھەسەتتىنچە بىكار ئۇ بىر تۇغقىنى، ئۇكىسىنى ئۆلتۈرگىلى كەلدى. شۇنىڭدىن مۇشۇ باشقا ھېچقانداق سەۋەب يوق ئۇنىڭدا. ئۇ ھابىلنىڭ ھېچقانداق گۇناھى يوق ئۇنىڭ قوبۇل بولماسلىقىدا. لېكىن ئاللا تائالا ئۇنىڭكىنى قوبۇل قىلماپتۇ. قوبۇل قىلمىغاندىن كېيىن شۇنىڭدىن ھەسەت قىلىپ ئۇنى ئۆلتۈرۈۋاتقان گەپ ئەمدى. ئەمدى بىز ئىسلام تارىخىدا قارايدىغان بولساقمۇ، يەھۇدىيلار بۇرۇن مەدىنىدىكى يەھۇدىيلار، ئاخىر زامان بىر پەيغەمبەر كېلىدۇ. بۇ پەيغەمبەر كەلگەندە شۇنىڭ بىلەن بىرلىشىپ، مۇشۇ مەككىدىكى مۇشرىكلارنىڭ ئەدىپىنى بېرىمىز دەپ دائىم تەھدىت سالىدىكەن. دېمەك، بىر پەيغەمبەرنىڭ كېلىدىغانلىقىنى بىلىدۇ. لېكىن ئۇ پەيغەمبەرنىڭ يەھۇدىيلار كۈتكەن يەھۇدىيلارنىڭ ئارىسىدىن ئەمەس، ئەرەبلەرنىڭ ئارىسىدىن كەلگەنلىكى ئۈچۈن بۇنىڭغا ھەسەت قىلىپ، بۇ ئەرەب دېگەننى شۇ ۋاقتىدا ئەمدى ھېلىقى ئىلىم، مەرىپەتتە ھېلىقى ئەھلى كىتابقا قارىغاندا ھېلىقى جاھىل، بىلىمسىز قالغان نادان مىللەت يا. ئانداق بولغاندىن ئۇلار ناھايىتى تۆۋەن كۆرىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ بىزدىن چىقىشى كۈتۈلگەن پەيغەمبەر ئەرەبتىن چىققانلىقى ئۈچۈن دەپ ئاشۇ ھەسەت قىلغانلىقتىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پۈتۈن ئاشۇ نېمىلىرىنى، تەۋراتتىكى سۈپەتلىرىنى بىلىپ تۇرۇپ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ تەۋسىيەلىرىنى بىلىپ تۇرۇپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئىنكار قىلمايدۇ. يا ئىنكار قىلىدۇ، ئىمان ئېيتمايدۇ. ئەمما ئاشۇ ئەھلى كىتابنىڭ ئىچىدە يەنە ئىنساپلىقلىرى، ئابدۇللا بىن سالامغا ئوخشاش مۇنداقلىرى، ئاشادىكى بېشارەتلەرنى ئوقۇپ، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقانلىرىمۇ بار، مەسىلەن. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، مەككىلىكلەرنىڭمۇ، مەككىلىك شۇ كۇپۇر بولاپ، كاپىرلىقتا ئۆلۈپ كەتكەن كاپىرلارنىڭمۇ ئىمان ئېيتماسلىقىنىڭ ئاساسلىق سەۋەبى ھەسەت قىلىشتىن كېلىدۇ. مەسىلەن، بىر كۈنى ئەبۇ جەھىل بەزى ۋاقتىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كەبىنىڭ قېشىدا مەككىدە قۇرئان ئوقۇغىنىنى مۇنداق ئوغرىلىقچە كېلىپ تىڭشايدىكەن. يەنە بىر كىشى كۆرۈپ قالىدىكەن-دە بۇنى. ئىككىنچى قېتىم كۆرسە، يەنە بىر ئاخشامدا يەنە كۆرۈپ قالىدۇ. يا ئەبۇ جەھىل، سەن ئىمان ئېيتتىڭمۇ؟ دېسە، يا ئىمان ئېيتمىدىم، مەن سېنىڭ تىڭشاۋاتىسەن دېسە، بۇ قۇرئاننى تىڭشىسام كۆڭلۈم ھېلىقى بىر خىل بىر ئارام بولىدىكەن، ئارام تاپىمىكەن دەپ. ئاندىن ئىمان ئېيتمامسەن دېسە، ياق دەيدۇ. ئەمدى ئىككىمىزنىڭ ئارىسىدا ئادەم يوق مۇ يەردە، راستىنى دېگىن. مۇھەممەدنىڭ دىنى ھەقمۇ، ھەق ئەمەسمۇ دېسە، ھەق ئۇنىڭ دىنى. قۇرئانمۇ ھەق، ئۇنىڭ دىنى ھەق. ئەمىسە نېمىشقا ئىمان ئېيتمايسەن دېسە، يا قارا، بىز مۇھەممەدنىڭكى قەبىلىسى بولغان ھاشىم قەبىلىسى بىلەن، قۇرەيشنىڭ ئەڭ چوڭ قەبىلىسى ھاشىم قەبىلىسى بىلەن بىز مەخزۇمىي قەبىلىسى تارىختىن بېرى ئات چاپتۇرغاندەك تەڭ كېلىۋاتىمىز. ھەممە شەرەپتە، ھۆرمەتتە ئوخشاش. مەسىلەن، ھاجىلارغا تاماق بېرىش، ھاجىلارغا سۇ بېرىشتىن تارتىپ پۈتۈن خىزمەتلەردە بىز ئوخشاش كېلىۋاتىمىز. بىز بېشىمىزدىن ئاشۇ رىقابەتلىشىپ، چوڭلۇقنى تالىشىپ كېلىۋاتقان بىر قەۋم. ئەمدى كېلىپ ئۇلاردىن بىر پەيغەمبەر چىقتى، ھاشىمدىن پەيغەمبەر چىقتى. بىزدىن بۇ پەيغەمبەر چىقمىسا يا بىز چىقىرالمىساق قانداق قىلىمىز ئۇ چاغدا؟ ئانداق بولغاندا ئىنكار قىلىشىمىز كېرەك دەپ راستىنى دەۋاتىدۇ-دە ئەمدى يەردە. ئىنكار مۇشۇنچىلىك، نېمە، ھەسەت مۇشۇنچىلىك يەرگە ئاپىرىدۇ. ھازىرقى زاماندا مەسىلەن كىشىلەر، نۇرغۇن ئادەملەر ئۆزىنىڭ نەزىرىدە بىلىم سەۋىيەدە تۆۋەن ئادەملەر، ئۆزىنىڭ نەزىرىدە تۆۋەن كۆرىدىغان ياكى ئۆزى ياخشى كۆرمەيدىغان بىر ئادەم ناھايىتى ھەق شۇنداق ياخشى گەپ قىلسىمۇ، ئۇنىڭكىنى ئەتەي قەستەن تىڭشىمايدۇ. شۇنىڭ بىلەن نۇرغۇن ياخشىلىقتىن مەھرۇم قالىدۇ-دە. ھەسەتنىڭ شۇنچىلىك بىر خەتەرلىك. ئەمدى بۇ ھەسەتنىڭكى ھەسەت قىلىنغۇچىغا زىيىنى بولۇشتىن بۇرۇن ھەسەت قىلغۇچىنىڭ ئۆزىنى ئاشۇ ئوتتەك كۆيدۈرۈپ، ئاشۇنداق ئۆزىنى ئاشۇ بەك يوقىتىۋاتىدۇ-دە. ئۆزىگىمۇ شۇنداق زىيان، ئەمدى قارشى تەرەپكىمۇ زىيان. بۇ بىر مىكروب ئەمدى. بۇ مىكروبنى ئاشۇ ئىسلامنىڭكى كۆرسەتمىسى بىلەن داۋالاشتىن باشقا چارە يوق ئەمدى. ھەقىقەتەن ئەمدى شۇ يۇقىرىقىلاردىنمۇ مەلۇمكى، ئاساسەن مۇشۇ ھەقنى قوللىماسلىق، شۇنداق قۇياشتەك ئېنىق ئوچۇق تۇرسىمۇ ھەقىقەت، شۇ چىدىماسلىقتىن، ھەسەت قىلغانلىقتىن ھەقنى قوبۇل قىلمايدىغانلىقنىڭ ئاساسىي كېسەل شۇ يەردىن ئەمدى. سىلەر دېگىنىدەك بۈگۈنكى كۈندە نۇرغۇنلىغان ياخشى نەرسىلەر بار. ياخشى نەتىجىلەر ئوتتۇرىدا، ئۇنى ئېتىراپ قىلغۇسى كەلمەيدىغان شەيتان يامان نەرسە. ئاساسەن بۇ ھەسەت شۇ شەيتاننىڭ كۈشكۈرتى بىلەن بولىدىكەن. ئەمدى بۇ ھەسەت بىلەن كۆز تېگىشنىڭ ئوتتۇرىسىدا بىر باغلىنىش، مۇناسىۋەت بارمۇ؟ ئىككىسىنى قانداق؟ ئەمدى ھەسەت بىلەن كۆز تېگىشنىڭكى نېمىدە، ھەر قانداق كۆز تېگىدىغان ئادەم ھەسەتخور كېلىدۇ دەيدۇ. ئەمما ھەر قانداق ھەسەت كۆز تەگمەيدۇ دەيدۇ. ئىككىلىسى شۇنداق خەتەرلىك. ئەمما ئىككىسى بىرلەشكەن ۋاقتىدا ھەم ھەسەت قىلغان، ھەم كۆزى تەگكەن بولسا، ئۇ ناھايىتى خەتەرلىككەن. كۆز تېگىش دېگەن بىر ھەق ئەمدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىستە دېگەن، يەنى كۆز ئادەمنى قەبرىگە، تۆگىنى نېمىگە، قازانغا ئاپىرالايدۇ دېگەنچە ئەمدى. يەنى يەنە بىر ھەدىستە، قەدەرنىڭ ئالدىغا ئۆتۈپ كەتكەن بىر ئىش بولغان بولسا، ھەسەت بولاتتى دەيدۇ. ھەسەت شۇنچىلىك يامان بىر نەرسە ئەمدى. ئەمما بۇ ھەسەت ئەمدى، يەنە بىر پەرقى، كۆز دېگەن ئۆزىگىمۇ كۆز تېگىدۇ ئادەمنىڭ، كۆزىگىمۇ. ئادەمنىڭ ئۆزىگىمۇ كۆز تېگىدىكەن، ئۆزىنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان ئادىمىگىمۇ ئۆزىنىڭ كۆزى تېگىدىكەن. ھەسەت پەقەت ئاشۇ چىدىيالمىغان، يامان كۆرگەن ئادەمدىن بولىدىكەن ھەسەت. ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ ھەسەتنىڭ ھەقىقەتەن قانچىلىك سۆزلىسەك، زاتەن بۇنىڭكى زىيىنى ئوتتۇرىدا، بۇنىڭكى بىر ناچار كېسەل ئىكەنلىكى، ئېغىر ئىللەت ئىكەنلىكى ھەممىگە ئايان. ئەمما بۇنىڭدىن قۇتۇلۇشنىڭكى بىر چارە-تەدبىرلىرى ئۈستىدە توختىلىشىمىز توغرا كېلىدۇ. قانداق قىلغاندا بۇ ھەسەت دېگەن بۇ ئىللەتتىن قۇتۇلغىلى بولىدۇ؟ ئىنسانلار بۇنىڭدىن يىراق تۇرالايدۇ. ئەمدى ھەسەت ھەقىقەتەن بۇ نۇرغۇنلىغان ياخشىلىقتىن مەھرۇم قىلىپ قويىدىكەن. ھەسەتخور ئادەملەر بەك چوڭ زىيان تارتىدۇ ئەمدى. نۇرغۇنلىغان ھەقلەرنى ئاڭلىغۇسى كەلمەيدۇ، قوبۇل قىلغۇسى كەلمەيدۇ. بۇ ئەتراپىمىزدا نۇرغۇنلىغان مۇشۇنداق ھېلىقى قارشى تەرەپتىكى بولغان بىر تالانت، يا ئىقتىسادىي يۇقىرى بولۇش، يا ئىلمى يۇقىرى بولۇش، يا بار بىر تالانتلىرى يۇقىرى بولۇش، مۇشۇنداق ئادەملەرگە جەمئىيەتتە نۇرغۇنلىغان مۇشۇ ھەسەت تۈپەيلى قوللىماسلىق، ئېتىراپ قىلماسلىق، بۇ ئىشلار يۈز بېرىدىكەن. ئەمدى بۇ ئىللەتتىن قانداق قۇتۇلغىلى بولىدۇ؟ بۇنىڭ يوللىرى ئۈستىدە بىر مەسىلەن، ئەمدى بۇ ئەڭ قىسقا دېسەك، قىسقا ئىككى يولنى دېسەك، بىرى ھەسەت قىلغۇچى ئاللا تائالانىڭكى تەقسىماتىغا قارشى چىققان ئادەم ئۇ. قانداق قارشى چىقىدۇ دېسە، ئۇ نېمىشقا مەندە بولمىغان ئىلىم بۇنىڭدا بولىدۇ، مەندە بولمىغان پۇل نېمىشقا بۇنىڭدا بولىدۇ، مەندە بولمىغان تەن ساقلىق نېمىشقا بولىدۇ، مەندە بولمىغان يېپيېڭى ماشىنا نېمىشقا بۇنىڭدا بولىدۇ دەپ دېگەندىكىن، ئۇ ئاللا تائالانىڭكى نېمىسىنى خۇددى ئاشۇ مۇھاكىمە قىلغاندەكتە قارشى چىققانلىق بولىدۇ. ئاللانىڭكى تەقسىماتىغا نارازى بولغان بولىدۇ. ئەمدى بۇنى ئوڭشاشنىڭ يولى، مەسىلەن، ھەر قانداق ئىنسان ئاللا تائالانىڭ تەقسىماتىغا رازى بولۇشى كېرەك. مەسىلەن، ئاللا مېنى مۇشۇ ئاۋازىم، مۇشۇ چىرايىم، مۇشۇ قامىتىم، مۇشۇ ئەھۋال، مۇشۇ بەدىنىم بىلەن ئاللا يارىتىپتۇ. مەن دۇنيادا ھېچقانداق بىرسىگە ئوخشىمايمەن، باشقىمۇ ماڭا ئوخشىمايدۇ. مەن ئۆز ئالدىمغا بىر مۆجىزە، ئۆز ئالدىمغا بىر ئىنسان دەپ، بۇنداق ئاللا تائالانىڭ بەرگىنىگە، تەقسىماتىغا رازى بولۇش كېرەك. ئىككىنچى، ئىنسان ئۆزىدىكى نېمەتنى بىلىشى كېرەك. ئۆزىدىكى نېمەتنى بىلسە، بېكىم بېكىمگە ھەسەت قىلمايدۇ. مەسىلەن، كېتىپ بارساق، بىرسى ناھايىتى بىر باي، ئەمدى ئۇ باي دەيلى ياكى ماشىنىسى يېپيېڭى، ئۆيى يېپيېڭى، ھەممە نەرسە مۇكەممەل، يەنى بىر مىليونېر ئۆتەپ كەتتى دەيلى. بىر ئادەم، يەنى يالىڭ ئاياغ بىر ئادەم مېڭىپ كېتىپ قالدى. بۇ يالىڭ ئاياغ ئادەم ئانىڭغا قاراپ، ۋاي، مۇشۇنداق، مۇشۇنىڭدا بولغۇچە مەندە بولسا قانداق دېيىشتە، ئۇ ئىنساپسىزلىق قىلىۋاتىدۇ ئايادا. قانداق دېسە، بۇ باي بۇنداق بولغان بىلەن ئۇنىڭكى بەلكى مۇشۇ دېھقان ئادەم يېگەن بىر قاچا لەغمەننى راھەت يەممەيدۇ ئاۋۇ. ئاۋۇ دىيەت تۇتتۇم، كېسىلىم، شېكىرىم بار، يەنە بىر نەرسەم بار، يەنە بىر نەرسەم بار دەپ، بۇ بايلارنىڭ تولىسى پۇل-مالنىڭكى غېمىدە، ئۇ يېگەن تاماقنىمۇ يەممەيدۇ. شۇڭا مال-دۇنيانى قولىدا بولغان ھېساب ئەمەس، رىزىق دېگەن پايدىلانغان نەرسە، پايدىلىنالىغان ھېسابتا ئەمدى ئەمەلىيەتتە دېسە، ما تەن ساقلىقىدىن پايدىلىنىدىغان، مەسىلەن، يالىڭاچ مېڭىۋاتىدۇ، بەلكى ئاۋۇ ماڭالمايدۇ. ماۋۇ نېمىنى ئىشتىھا قىلسا يەلەيدۇ. ئاۋۇ بەلكى كېسەل، دوختۇر ئۇنى يېمەڭ، بۇنى يېمەڭ دەيدۇ. بار. شۇنچە جىق باتۇرۇپ يەممەيدۇ. ماۋۇ تاپقىنىنى يەيۋېرىدۇ. بۇنداق ئىنساپ قىلىپ ئويلىسا، ۋاي، مەن ئۇنىڭدىن بايكەنمەن دەيدۇ. چۈنكى تەن ساقلىق ياخشىمۇ، بايلىق ياخشىمۇ؟ تەن ساقلىق ياخشى. تەن ساقلىق دېگەن چوڭ بايلىق. شۇڭا بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز تەن ساقلىق زور بايلىق دەيدۇ يا. تەن ساقلىق زور بايلىق. ئۇ بايلىقنى تەن ساقلىققا سېلىشتۇرغىلى بولمايدۇ. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق نەرسىدە. مەسىلەن، ما ئادەمنى ئاللا بىلىمدە يۇقىرى قىپتۇ. ئەمما مېنى ياكى باشقا نەرسىدە، ياكى پۇل-مالدا، ياكى كۈچ-قۇۋۋەتتە، ياكى قامەتتە، ياكى باشقا بىر نەرسىدە مېنى ئارتۇق قىپتۇ دەپ مۇنداق ئىنساپ بىلەن قارىسا، ئاللا تائالا رىزىقلارنى شۇنداق تەقسىم قىلغىلىككى، بەزى ئىنسانلارنى، يەنى پۇل، مال-دۇنيا بىلەن كۆتەرسە، بەزى ئىنساننى ئىلىم بىلەن، بەزى ئىنساننى ياخشىلىق سۆيۈش بىلەن، بەزى ئىنسانلارنى پەزىلەت بىلەن، ئەخلاق بىلەن ئاينى كۆتۈرۈپتۇ ئەمدى. ئۇ تەقسىماتى ئاللا تائالانىڭ. مۇشۇنى ئىنساپ بىلەن مۇنداق قارىسا، ھەر قانداق بىر ئادەم ئىنساپ بىلەن قارىسا، ئۆزىدىكى نۇرغۇن نېمەتلەرنى بىلەلەيدۇ. ئۆزىدىكى نۇرغۇن نېمەت سانىغىلى تۇرسا، مەنمۇ بايكەنغۇ، نۇرغۇن نېمەتلەر باركەن مەندە دەيدۇ، شۇنىڭ بىلەن باشقىلار كۆز قىزارتمايدۇ. ئىككىنچىسى؟ بىرىنچىسى نېمە ئەمدى؟ شۇ بىرىنچىسى، ھېلىقى ئاللا تائالانىڭ تەقسىماتىغا رازى بولۇش. ئىككىنچىسى نېمەتنى ساناش. نېمەتنى ساناپ چىقىش. ئۆزىدىكى نېمەتنى ساناپ چىقىش. ئەمدى بۇ ھەسەتنىڭكى يامانلىقىنى بىلدۇك. شۇنىڭغا ئوخشاش كۆز تېگىش بۇ دۇنيادا ھەق بولۇپ تۇرىدىغان ئىش. مۇشۇ ئىنسانلار، بولۇپمۇ تالانت ئىگىلىرى، قابىلىيەت ئىگىلىرى، ھەق ئىگىلىرى قانداق قىلغاندا باشقىلارنىڭكى زىيانلىرىدىن، زەھمەتلىرىدىن ساقلانغىلى بولىدۇ، كۆز تېگىشتىن ساقلىنالايدۇ؟ بۇنىڭ يوللىرى ئۈستىدە بىر كۆز تېگىشتە ئەمدى قۇرئان كەرىمدە، ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله دەيدىدە. سەن ئاشۇ، يەنى بىر ئىككى دوست بار. بىرسى قىيامەتكە ئىشەنمەيدىغان دوست، بىرسى مۇئمىن دوست. ئەمدى سۈرە كەھفتە ئىككىسىنىڭ قىسسىسىنى دەيدىدە. مۇئمىن دوست ئاۋۇ قىيامەتكە ئىشەنمەيدىغان دوستقا دەيدۇ، سەن مۇشۇ كۆرەڭلەپ كەتمە، بېغىڭغا كىرگەندە، ماشائاللاھ، لا قۇۋۋەتە ئىللا بىللا، بۇ ئاللانىڭ، ئاللا بەرمىسە بىزنىڭ قولىمىزدىن ھېچقانداق ئىش كەلمەيتتى دېگەنگە ئوخشاش مانى دېسەڭ بولمامدۇ دەيدۇ. شۇنداق دېمىگەنلىكى ئۈچۈن ئۇ بېغى كۆيۈپ كېتىدۇ، يوقىلاپ كېتىدۇ دەينە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى باردا، سىلەر قانداق بىر ئۆزەڭلەردە يەنى، ياكى بالىلىرىڭلاردا، ياكى پۇل مېلىڭلاردا ئاشۇ بىر خۇشاللىنارلىق بىر نەرسىنى كۆرسەڭلار، ماشائاللاھ، لا قۇۋۋەتە ئىللا بىللا دەڭلار. يەنى تەبرىكلەڭلار، مۇبارەك بولسۇن، ئۆزۈڭلارنى يا باشقا شۇ مۇبارەك بولسۇن دەڭلار، ماشائاللاھ، تابارەكاللاھ دەڭلار دېگەندە، بۇ شۇنىڭ يولى. ئەمما ئەپسۇسكى، بىز ئۇيغۇرلار 1000 يىلدىن ئارتۇق ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىپ كېلىۋاتىمىزغۇ. بىزنىڭ ئەجدادلىرىمىز بىزگە نۇرغۇن ياخشى پەزىلەتلەرنى، ياخشى سۈننەتلەرنى ئۆگەتكەن. لېكىن مۇشۇ ماشائاللاھ دېيىش بىزنىڭ ئۇيغۇرلاردا ئومۇملاشماپتىكەن. مەن بۇ 86-يىلى پاكىستانغا چىققان چېغىمدا، دادامنىڭ دوستى مىفتاھىدىن قاراجى مېنى قارشى ئېلىپ، شۇ يەردە پاكىستاننىڭ مەدرىسىلەرگە ئاپاردى، ئۆلىمالارغا تونۇشتۇرسا، ھەر بىر تونۇشتۇرسا، مېنىڭ بۇ دوستۇمنىڭ بالىسى، بۇ قۇرئاننى يادلاپ بولغان، ئوقۇغىلى چىقتى. ئۇنداق ھەر بىر گەپ قىلسا، ماشائاللاھ، ماشائاللاھ دېدى، ماشائاللاھ، ماشائاللاھ دېدى. مەن ۋەتەندىن چىققان، مەن ھەيران قالدىم-دە، گەپنى ئاڭلىمىغاندىن كېيىن، بۇ نېمە دېسە ماشائاللاھ دېگەن، بۇ ماشائاللاھدىن باشقا گەپنى بىلمەمدۇ بۇ ئادەملەر دەپ سورىغانچە مەن دېسەم، ماشائاللاھ دېگەن ياخشى گەپ دېدى ئۇ قاراجىم شۇ چاغدا. كېيىن مەن مىسىرغا كەتتىم. يەنى پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار ئىشقىلىپ، مۇنداق چىرايلىق بىر نەرسىنى كۆرسە، بىرسى نېمە قىلسا، باشقىلاردا چىرايلىق بىر نەرسىنى كۆرسە، يا باشقىلارنىڭكى بىر بالىلارنىڭكى نەتىجە قازانلىق دىپلومىنى كۆرسە، ياكى ياخشى خەۋەرنى ئېشىتسە، ماشائاللاھ دەيدىكەن. بۇ ماشائاللاھ، يەنى پەيغەمبىرىمىز ئۆگەتكەن بىر سۈننەت، بىز ئۇيغۇرلاردا تەرك ئېتىلگەن، ئۇنتۇلۇپ كەتكەن بىر سۈننەتكەن. ئەيىبلاي بىلمىگەندىن كېيىن، مەن سەئۇدى ئەرەبىستاندا شۇ ھاجىلارنىڭ خىزمىتىنى قىلىش جەريانىدا، بۇ ئەرەبلەر نە ماشائاللاھ، ماشائاللاھ دەپ ئىشنى پۈتكۈزۈپ، زاڭلىق ئەتكەندەك ئېيتىدىكەن-دەپ بىر گەپ ئەمەسكەن ئۇ ئەسلى. ئەسلى بۇ قۇرئان كەرىمنىڭ بىزگە بولغان تەشەببۇسى. قۇرئان كەرىمدىمۇ دەگلىك، دېسەڭ بولمامتى دەگلىك. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەڭلى دەگلىك. بىز نېمىشقا دېمەيمىز بۇنى؟ مەسىلەن، بىزدە بىر بالا شۇنداق تاتلىق بالىكەن، ماۋۇ ناھايىتى ئوماق بالىكەن دەيدۇ. ئارقىسىدىن ماشائاللاھ، ماشائاللاھ دەپ قويمايدۇ. باشقا مىللەت دەيدىكەن بۇنى. بۇ بۇنداق دېمەسلىكنىڭ چوڭ، ناھايىتى بىر خەتىرى بار. مەسىلەن، بۇ ئۇرۋە ئىبنى زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ بىر كۈنى ئاشۇ بالىسىنى ناھايىتى چىرايلىق مۇنداق كىيىندۈرۈپ، ئۇنى نېمىنىڭكى قېشىغا ئېلىپ كەتكەن. ۋەلىد ئىبنى ئابدۇلمۇتتەلىپ خەلىپە، شۇنىڭ قېشىغا ئەكىرىپ قىلغاندىن كېيىن ئۇمۇ شۇ يەردە ئۇنتۇپ قالىدىكەن، ماشائاللاھ دېيىشنى. ئو، ما بالا شۇنداق چىرايلىق يارىشىپتۇ، كىيىمى شۇنداق قاملاشقان بالا ئىكەن، ماشائاللاھ. ماشائاللاھنى ئاغزى دېمەپتۇ ئۇ چاغدىچۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئاشۇ يەردىن ئاچىقىپلا ئاتقا مىندۈرگۈلۈك. ئاتقا مىندۈرگەندىن كېيىن ئاشۇ ئاتتىن يىقىپ چۈشۈپ ئۆلەگلىك، شۇ چاغدا ئۆلەگلىك ئەمدى. مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئامىر ئىبنى رەبىئە دېگەن بىر ئادەم، سەھل دېگەن بىر ساھابە، ئەمدى ئۇ چاغدا ماۋۇ ھاۋا بەك ئىسسىق بولغاندىكىن، ئەرەبلەر مانا بېلىنىڭ ئاستىغا مۇنداق نېمىنى، پۇتىنى تېڭىۋېتىپ، ئۈستىدە يۇيۇنسىمۇ، ئانداق يۇيۇنىدىغۇ. تولا ۋاقىتتا ئەمدى ئۇ مۇنچە نېمە قىلىدىغان يەرلىرى تۆپىسى مۇنداق ئوچۇقكەن ئەمدى. ئۆتەپ كېتىپ، ئۇنىڭ بەدىنىنى كۆرۈپ قويۇپ، ۋوي، ما بەدەن دېگەن قانداق ئوپپاق بەدەن، شۇنداق كېلىشكەن بەدەنكەن بۇ دەپ ئۆتەپ كېتىدىكەن-دە، بىردەمدىن كېيىن يۇيۇنۇپ تۇرۇپ يىقىلىپ كېتىدىكەن، يىقىلىپ چۈشۈپ ھوشىدىن كېتىدۇ، ھېچنېمە تۇيمايدۇ. تۇيمىغاندىن كېيىن دەرھال بېرىپ ئۇلار ساھابىلەر رەسۇلۇللا قېشىغا بېرىپتۇ، بۇ مۇنداق بولدى، تۇرۇپلا يۇيۇنۇپ كېتىپ مۇنداق بولدى دېسە، بۇنىڭغا بىكىم بىر نەرسە دېگەنمۇ دېسە، ئامىر ئىبنى رەبىئە مۇشۇنداق دېگەن دېگەندىن كېيىن رەسۇلۇللا ناھايىتى ئاچچىقلاپ ئۇنىڭ قېشىغا بېرىپ، سەن نېمىشقا ئۆزۈڭنىڭ قېرىندىشىنى ئۆلتۈرىسىلەر دەپ ئاچچىقلاپ، ئەمدى ئامىر ئىبنى رەبىئەنى ھازىر سەن يۇيۇنغىن، يۇيۇنغان سۈيۈڭدە ئاۋۇ يۇيۇنسۇن دەيدۇ. ئاشۇ يۇيۇنۇۋەتكەن، يۇيۇنغان سۈيىنى ئەكېلىپ، ئاۋۇ سەھلىنىڭ يۈزىگە شۇنداق چېچىش بىلەنلا ھېچنېمە بولمىغان ئورنىدىن قوپىدۇ. بۇ ھەقىقەت راست، ئەمدى سەھىھ ھەدىستە كەلگەنچە ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بىر كۈنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ ئەنھانىڭ يېنىغا، ئايالىنىڭ يېنىغا كىرسە، يېنىدا بىر قىز ئولتۇرىدىكەن، كىچىك قىز بالا، يۈزى ساغىرىپ كېتىپتۇ. ما قىزغا كۆز تېگىپتۇ، ئوقۇپ قويۇڭلار دەيدۇ. ئەمدى، يەنى بۇ بولغان ئىشلار ئەمدى. ئادەمنىڭكى ئۆزىگىمۇ، ئۆزىگىمۇ، ئۆزىنىڭكى كۆزى تېگىدۇ. مەسىلەن، سۇلايمان ئىبنى ئابدۇلمەلىك دېگەن ئەڭ ياش پادىشاھ، ئۇمەۋىيلەرنىڭ پادىشاھىسى. بىر كۈنى مۇنداق ئەينەككە قاراپ تۇرۇپ، ھەي سۇلايمان، سەندەك كېلىشكەن ۋە سەندەك ياش پادىشاھ دۇنيادا بارمۇ؟ دەيدىكەن-دە. دېگەندىن كېيىن ئاخىرىدا كېسەللەپ، 15-20 كۈندىن كېيىن ئۆلۈپ كېتىدىكەن بۇ ئادەم. ئۆزىگە تېگىدۇ. مەسىلەن، ئۆزەڭگە ئەينەككە قاراپ مۇنداق قىلساڭ، ئەلھەمدۇلىللا، ماشائاللا، تابارەكاللا، ئەلھەمدۇلىللا، ئاللا تائالا ماڭا مۇشۇنداق چىرايلىق جامالنى بېرىپتۇ دەپ مۇنداق دەۋاتساق، يامانلىقتىن ساقلىنىپ قالالايمىز. كۆزنىڭ يەنە ئۆزىنىڭكى ئەڭ ياخشى كۆرىدىغان ئادىمىگىمۇ تېگىدىكەن، قەستسىز ھەم مەقسەتسىز. بىر نېمىدە، مانا سەئۇدى ئەرەبىستاندا بولغان ئىشچە. بىر قىزلارنىڭ تويى بولىدىكەن. ئانىسى ئۇ قىزنى ناھايىتى ياسايدىكەن، ياساپ ئەمدى كېلىنلىكلىرىنى ياساپ، نېمە قىلىپ، ئەمدى كىشىنىڭ نېمىگە چىقىرىدۇ، توي بولغان زالغا چىقىرىدۇ. چىقارغاندا ئاشۇ يەردە تۇرۇپ، ھېچنېمىنى كۆرمەيدۇ قىز بالىچە. شۇنىڭدىن كېيىن، ۋاي ئانا، مېنىڭ كۆزۈم ھېچنېمىنى كۆرمەيۋاتىدۇ. ۋاي نېمە دەۋاتىسەن سەن؟ ھېچنېمە كۆرمەيۋاتىدۇ، كۆزۈم كۆرمەس بولۇپ قالدى. دېگەندىن كېيىن بۇ ئاشۇ يەردە ئايەتلەرنى ئوقۇپ باقىدىكەن، سۈپكۈچلەپ باقىدىكەن، ئۇنى قىلىپ باقىدىكەن، بۇنى قىلىپ باقىدىكەن. ئانا ئاشۇ يەردە بىر شەيخ دەيدىكەن، بۇنى مۇشۇ يەردىكى ئادەملەرنىڭكى ھەممىسى مۇمكىن بولسا بىر يۇيۇنساڭلار، سىلىنىڭ يۇيۇنغان سۈيۈڭلاردىن ماۋۇ بىر يۇيۇنسا ياكى بۇنى بىر چاچساق، شۇ ئوڭشىلاتتى، ئاشۇ كۆز تەگكەن ئادەمنىڭكى نېمىسى يۇيۇنسا رەسۇلۇللانىڭ سۈننىتى بۇ دەپ ئانداق دېگەندىن كېيىن، ئۇ ماقۇل، مۇشۇ قىز بالا ساقىيتقان، شۇ بولسا بىز يۇيۇنايلى دەپ تويغا كەلگەنلەر ئانداق يۇيۇنۇپ سۈيىنى بېرىدىكەن. چاچىدىكەن ئانداق. چىقسا يەنە ساقايمايدۇ. يەنە ساقايماي، يىگىت رەسمىي بولغان ئىش ئەمدى. يىگىت ئانىسىنىڭ كۆزى تېگىشى ھېچكىمنىڭ ئېسىگە كەلمەيدۇ. ھېچكىمنىڭ ئەقلىگە كەلمەيدۇ. ئانىسىنىڭمۇ كۆزى تېگەمدۇ دەيدۇ. ئانىسى يۇيۇنماغلىق ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇ يىگىت، مەن ئاغىنىم ئاغان توينى داۋاملاشتۇرىمەن دەيدۇ، توي قىلىدىكەن. ئىككىنى تۇغۇپ بولغۇچە كۆزى كۆرمەيدىكەن، ئاشۇنداق تۇرمۇشنى كەچۈرىدىكەن. بىر كۈنى ئەتىگەندە تېلېفون كېلىدىكەن ئۆيدىن. ئانىسىنىڭ تېلېفونىنى چېپتۇ، ئانىسىنىڭ تېلېفونىنى ئالسا، ئاكىسى چىقىدىكەن. ئاكىسى چىقىپ، ۋاي، نېمە، شۇ چاغدا ئۇ ئەتىگەندە قوپاپلا كۆزى كۆرىدىغان بولاپ قاپتۇ بۇنىڭ. كۆزى كۆرىدىغان بولاپ، ئەمدى مەن بۇنى خوش خەۋەرنى ئۆيەمگە بېرەي دەپ تۇرسا، شۇ تېلېفون چېلىغلىغان. تېلېفوندا ئاكىسى چىقىپ، ئانام بىر قانچە مىنۇت بۇرۇن ۋاپات بولاپ كەتتى. شۇ بىر قانچە مىنۇت بۇرۇن كۆزى ئېچىلغىلىغاندا. ئۇنىڭ ئالدىدا بىر شەيخ مۇنداق دەپتىكەن. بۇنىڭغا يا ئاشۇ كۆزى تەگكەن ئادەمنىڭكى بۆلەلىسەڭلار، ئاشۇ ئادەمنىڭكى يۇيۇندۇرۇپ، ئاشۇنىڭكى سۈيىدە يۇيۇنۇشى كېرەك. ئەگەر بۆلەلمىسەڭلار، ئاشۇ ئادەم ئۆلسە، ئۇنىڭ كۆزى ئېچىلىدۇ دەپتىكەن. ئەمما ئۇ گەپكە بەك ئىشىنىپ كەتمەيدۇ. بەلكىم ئەمدى ئىشەنگۈسى كەلمەيدۇ-دە، بەلكىم. قىلغاندىن كېيىن ئاشۇ ئانىسىنىڭ ئۆلۈم خەۋىرى شۇ. ئانىسى ئۆلۈش بىلەن ئانىنىڭ كۆزى ئېچىلغان. راست بولغان ئىشتە. شۇڭا بۇ ياقۇپ ئەلەيھىسسالام شۇڭا قۇرئان كەرىمدە بالىلىرىنى، يا بۇنەييە لا تەدخۇلۇ مىن بابىن ۋاھىد ۋەدخۇلۇ مىن ئەبۋابىن مۇتەفەررىقە دەيدۇ. يەنى سىلەر مىسىرغا كىرگەن ۋاقتىدا ھەممىڭلار بىر دەرۋازىدىن كىرمەي، ئوخشاشمىغان دەرۋازىدىن كىرىڭ دەيدۇ. مۇپەسسىرلەر دەيدۇ، ياقۇپ ئەلەيھىسسالام ئاشۇ باشقىلارنىڭ كۆزى تەگمىسۇن دەپ ئاشۇنداق دېگەن دەيدۇ بەزى مۇپەسسىرلەرچە ئەمدى. دېمەك، مۇشۇنداق تەلىماتلار بار. لېكىن بىز دىنىمىزنىڭ تەلىماتىدىن ئىنتايىن يىراقلىشىپ كەتكەندىكىن، تەلىمات نېمە قىلمايمىز، ئۇنىڭغا دىققەت قىلمايمىز. ئەمدى مەسىلەن، كۆز تەگمىگەن بولسىمۇ قانداق ساقلىنىمىز ئۆزىمىزنى دېسە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر كۈنى ياتىدىغان چاغدا، ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغان سەھىھ ھەدىستە، ھەر كۈنى ياتىدىغان چاغدا قۇل ئەئۇزۇ، قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى، قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناسنى ئوقۇپ، ئاشۇ بېشىنىڭ ئۈستىدىن تارتىپ، ئاشۇ پۇتىنىڭ ئاستىغىچە، قۇلاق، قوللىرىنىڭ ئۇچىغىچە پۈتۈن بەدەننى سىلاپ چىقاتتى. ما سەھىھ ھەدىس ئەمدى. سەھىھ ھەدىس، سەھىھ سۈننەتتە بار، دىنىمىزدا بار ئىش. ئەمدى قانچىلىك ئادەم مۇشۇنى قىلىۋاتىدۇ، قانچىلىك ئادەم قىلمايۋاتىدۇ. قىلىشقا تېگىشلىك ئەمدى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە نەۋرىلى ئىمام ھەسەن، ئىمام ھۈسەيننى تولا ۋاقىتتا ئەمدى ئاينا بىر كۆز تەگمىسۇن بۇ بالىغا دەپ ئاينا ئوقۇپ ئۆگەتكەن. ئەئۇزۇ بىكەلىماتىللاھىت تامماتى مىن كۇللى شەيتان لام، مىن كۇللى شەيتان ھاممە ۋە مىن ئەينىن لاممە دەيدۇ. يەنى ھەر قانداق بىر يامان شەيتاننىڭ يامانلىقىدىن ۋە ھەر قانداق يامان كۆزدىن ساقلىنىمەن، ئاللاغا سېغىنىپ دېگەن دۇئانى رەسۇلۇللا ئاينا ئوقۇيتتىچە نەۋرىلىرىگە. بۇمۇ بىزگە راست ئۆگىتىلگەن بىر سۈننەت، سەھىھ ھەدىستە كەلگەن ماۋۇ ئەمدى. بىز مۇشۇنداق ھېلىقى شەرىئەتنىڭ ئۆزىمىزگە، بىزگە ئۆگەتكەن ئاشۇ ساقلىنىش، ئۆزىمىز قوغدىنىش، ئاشۇنداق ئايەتلىرىنى، ئاينداق تەۋسىيەلەرگە كۆڭۈل بۆلۈپ، ئاشۇنى ئوقۇساق، مەسىلەن، شۇنىڭغا ئەمەل قىلساق، قانداق چاغدا، مەسىلەن، بىر نەرسە شۇنداق، يا ئۆزىمىزنىڭ بالىلىرى، يا ئۆزىمىزگە، مەسىلەن، بىر نەرسە، يا ئۆزىمىزنىڭ ماشىنىسى بولسۇن، يا ئۆيىمىزنىڭ كۆڭلىمىزدە شۇنداق بىر، مېنىڭ مۇشۇنداق بىر نەرسەم بارغۇ دەيدىغان كۆڭلۈڭدە، ماشائاللا، تابارەكاللا، ماشائاللا، ئاللانىڭ نېمىتى دەپ مۇشۇنداق قىلىپ، ئاينداق قىلساق، بۇ نېمىنى ئۆزىمىزگە ئۆزىمىزنىڭ كۆز تېگىشىنى ۋە باشقىلارنىڭ كۆز تېگىشىنى ساقلانغىلى بولىدىكەن. ئاللا رازى بولسۇن. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ ئاڭلىغىنىڭلارغا، كۆرگىنىڭلارغا كۆپ رەھمەت. قايتا كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.